ڪاڏي وا تياري آ؟ ابا وڏيري ڏي ٿا وڃون. بس هي اسان ڳوٺ وارا ٻڌا تون ترقي ڪنداسين؟ نه ڪنداسين. سائين وونٽ ڏيڻا آهن وڏيري کي. هاڻي ڏس اليڪشن اچن پيا ٿا ٺيڪ آ. هاڻي وڏيري کي اسان ياد اينداسين. ٻوڏ ۾ اسان ٻڏا هئاسين ته وڏيرو اسان کان لڀي ئي ڪونه پيو پاڻ گاڏيون ٻاڏيون ڪڍي شهر ۾ وڃي الائي ڪاٿي لڪيو پيو هو. اسان جا ٻچڙا دربدر لڳا پيا ها. اسان ٻوڏ تي ڪيڏي مهل ڪاڏي کڻون پيا ٽپڙ ڪيڏي مهل ڪاڏي پيا کڻون ها يا نه؟ ابي ڏاڏن کان وٺي رڳو وڏيري کي وونٽ ڏيندا رهيا اٿو. ڇا ڏنو آ وڏيري اسان کي؟ ڪجهه ڏنائين؟ هاڻي اسان انهي غلامي کان نڪرنداسين. هاڻي وونٽ بونٽ بابا ڏينداسين ته پنهنجي اصولن سان ڏينداسين. ڳالهيون ٻولهيون ڪري ڏينداسين. ڇو جو اسان نوجوان هون. اسان نوجوانن جي نسل ۾ جذبو هجڻ کپي. هي گهڻو جيڪو اسان جيڪو ڪيو آهي نه هي وونٽن تي رڳو مفت ۾ وونٽ ڏئي مفت ۾ وونٽ ڏئي ڇتا ٿي پيا هون نه ته اها هاڻي ختم ٿيندو. هاڻي انقلاب آڻبو. هاڻي وونٽ جيڪي نه نوڪريون وٺون، بجليون وٺون، روڊ رستا وٺون تڏهن وڃي اسان وونٽ انهن کي ڳالهيون ڪري سڄو لکت ڪرائي پوء انهن کي وونٽ ڏيون. جيڏي مھل ڪيڏي مھل چوندا آھن اسان ڀڄندا ويندا آھيون انھن کي ووٽ ڏيندا آھيون پوء انھن کي پرواھ آ اسان جي تون ٻڌا ڀائو. نه آھي سائين. ھا ھاڻي پڪو ٿي جان. ھا. تون به پڪو ٿي جان. ھا. مان به پڪو ٿيندس. ھا. گھر وارن کي به سمجھائي ٿا ڇڏيون. ھا. ته جيسيتائين اسان ووٽ جنھن کي اسان معنيٰ دل چئي. ھا. جتي دل مطمئن ٿيندو اتي وونٽ ڏينداسين پر هاڻي وڏيري جي غلامي نه ڪنداسين. ها گهڻو ٿي ويو برداشت هاڻي هي جيڪو يار دربدر ٿي وياسين ٻوڏن تي ڏسان پاڻ ٻچڙن کي ڪيئن هيڏو پانچا مٿي ڪري ڀڄون پيا هيڏي هوڏي رلون پيا پر وڏيري پڇا ڪئي ڪڏهن اسان کي اٽي جو ڪو پاء ڏنئي اسان کي پوء پوء اسان ڇو ڏيونس هاڻي؟ بس وڏيري کان غلامي کان ائين ڀلا. غلامي ڪري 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 سڄي زندگي اسان رڳو غلام رهيا آهيون الله اسان هاڻي ڳالهائبو سڌو سڌو جيڏي مهل آيو نه اسان واري اوطاق تي وڏيرو هو کلي ڳالهائينداسين بس باقي جيڏي ڪيڏي مهل نياپا ڏيندا آهن اسان وارا جيڪي مائٽ ڀڄندا ويندا اٿس ڀڄندا ويندا اٿس هاڻي ڪونه ڀڄنداسين ڀائو هاڻي ڪم پٽينداسين ٺيڪ آهي هاڻي پاڻ پڪا ٿينداسين ٺيڪ آهي تون به پڪو ٿي جان ٺيڪ آهي اسان نوجوان جيڪو وعليڪم السلام ڪاڏي وا تياري آ؟ ابا وڏيري ڏي ٿا وڃون. بس هي اسان ڳوٺ وارا ٻڌا تون ترقي ڪنداسين؟ نه ڪنداسين. سائين وونٽ ڏيڻا آهن وڏيري کي. اڙي بابا انقلاب آڻيو يار هاڻي گنج ٿي ويو آ ڇا اسان کي ڇا مليو آ؟ بابا اتي برياني لڳي پئي آ شيلن ۾ بريانيون لڳيون پيون آهن الائي ڇا مانيون ٽڪڙ هي هو وڏا ڪم لڳو پيو آ اسان اهو ڇڏي وري گهر وڃون. اسان کائينداسين ها. ڇيلي تي برياني ڪئي اٿس. ها اها کائڻي آ. ڏٺ. يا کائڻي آ برياني وونٽ ڏيڻو آ. وڏيري سان هاڻي ڪهڙي ڪاوڙ ٿي. ته ٺيڪ آ نه ته مان وڃان ٿو. ها تون هل ڀلي. ها. تون هل هل. ڳالهه ٻڌ. ها. وڏيرو هاڻي ڳوٺ جو ڏک سک ۾ پاڻ سان گڏ هوندو آ. گڏ هوندو آ. ڪهڙي ڪاوڙ ڪيوس هاڻي يار. هل ڇيلي جي برياني ته کائي اچون يار. ها اٿي اٿي متان برياني ختم ٿي وڃي يار ڪو ويل ٿي ويندو. وونٽ اونئي وڏيري جا هوندا آهن. برياني جي ڪڍ ته پئون ڀلا. ٻڌ ٿيلهي کئي ٿي ٿيلهي. ٿيلهي کڻي چا. ها گهر وارن لاء به کڻي هلون خدا جا بندا اهي وونٽ نه ڏيندا آهن ڇا. وڃان وڃان. ها هل هل ٿيلهي کڻي آ تڪڙي. اڙي وڏيرا تنهنجي برياني.